ہاں جی، ماشاءاللہ، فائنلی اساں آئی گئے ہاں جی دربار ناونا شریف۔ ماشاءاللہ، اس نا افتتاح مورخہ 20 مارچ 2014 بروز جمعرات۔ اے جیڑا پل بنتا وا، اس نا افتتاح ہویا جی۔ ماشاءاللہ، چیک کری سکنے ہو، ویسے تے اتھا راہ کوئی نہ جانا ہویا صحیح، کیونکہ تھلے کس جانا پیا نالا اک، تے اپنے پل بنایا نے۔ ماشاءاللہ، تے چیک کری سکنے ہو، نالا جانا پیا۔ تے بارش کافی ہوئی، تے پانی شانی ماشاءاللہ صحیح جائی رہے اتھوں۔ چیک کری سکنے ہو، تکو جی، وضو بنانے دی جگہ وی ماشاءاللہ سوہنا کم ہویا وا دربار نا۔ اس ٹائم پہنچے ہیں جی ناونا دربار، سینسے کول جگہ ہی ناونا، اتھے دربار ہی ماشاءاللہ۔ تساں چیک کری سکنے ہو۔ ادھر بنتی وی مسجد۔ تے اے رستہ جیڑا جانا پیا دربار پر۔ فہرست خرچہ فروش۔ اک بورڈ لگیا ہوا جس پر لکھیا ہوا سارا کچھ۔ لکھ لکھ سوہنے اے ہاک اندر۔ ہن جلے آں جی دربار نے اندر، ماشاءاللہ اندر چیک کرانے چاہیے دربار۔ ماشاءاللہ سوہنا کم ہویا دربار نا۔ السلام علیکم یا اہل المزار۔ ماشاءاللہ جی دانے شانے وی ٹیے ہوئے، جیڑے بندے پڑھنا چاہن پڑھی سکنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی، میں تے چاچا منظور آئے سے ہاں جی دربار ناونا شریف۔ اے آنے سے اتھا کوئی گھیو سکھیا منجی نا دا او چاڑھنا، تے نال دربار پر وی سلام کرنا۔ ہاں جی چاچا جی، کیا حال ہے؟ صحت کری رہے ہو سلام شلام؟ سلام کرنے آں جی، او باہر جگہ دے سلام کرنے آں۔ جی۔ اے قبراں ہوسن کہ اے بنتا ہوا نا۔ تے ماشاءاللہ سوہنی دربار بنتی ہے جی۔ اے؟ اللہ نے ولیاں نے۔ ہاں، اللہ نے ولیاں نے کہہ رنگ ہے۔ تے اک ولیاں نے شان وچ کوئی سناؤ نا شعر وی۔ اے عاشق مسجد۔ شعر اے ہے کہ ولی ول نہ کڈھے تاں ولی پیدا۔ اک منٹ۔ ماشاءاللہ جی۔ ہاں جی چاچا جی، کچھ سناؤ شعر۔ اے مسجد ہی عاشق ہے، اے دربار ہی ہے، اندر قبر ہی۔ اتھے دو قبراں ہی ہیں چاچا ہور جڑیاں۔ اے عاشق کھولنے کوئی نہیں۔ جی؟ ماشاءاللہ جی، اس ٹائم میں دربار ناونا شریف پر ہاں۔ میں چلو تساں بھیناں بھرا کی اج نی ویڈیو چیک کرانے آں دربار نی۔ تے ماشاءاللہ سوہنی دربار بنتی ہے جی۔ تکو کتھا ولیاں اچھی تے ڈیرے لائے تھے۔ تے ولیاں نے در پر اچھنے نال ہر تکلیف، دکھ، مصیبتاں، پریشانیاں دور ہونیاں۔ تے اللہ پاک انہاں نے وسیلے نال اساں نے وی دکھ، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں دور کرن دا۔ جیڑے تساں ساڑے بھیناں بھرا تکنے آلے ہو، تساں نے وی دکھ، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں دور اللہ پاک انہاں ولیاں نے وسیلے نال کرن۔ تے ماشاءاللہ جی، اج میں تساں کی دسنے آں ناونا شریف دربار نی ویڈیو۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ شکر۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تساں اتھا دربار نے خلیفے ہو؟ جی، جی۔ ماشاءاللہ۔ تے اے اتھا کیا قبریں جیڑیاں اے بند ہونیاں پکے؟ اے مائی صاحبہ ہے تے ایک صاحبزادے۔ اے مائی صاحبہ نی تے انہاں نے صاحبزادے ہوراں نی قبر۔ اے پکا بند ہونا کم؟ کہ کھولنے ہو؟ کھولنے ہیں، جمعراتی کھولنے ہیں۔ جمعراتی اتھا اچھنے سلام کرنے زیادہ۔ ماشاءاللہ۔ تے اے جیڑے ولی سے، اے انہاں ناں کیا سا؟ حضرت بابا شیخ چوڑ بادشاہ۔ اچھا۔ شیخ چوڑ، شیخ۔ تے اے کیڑی برادری چوں؟ برادری نہیں اسی۔ کوئی نہیں پتہ تساں کی؟ تساں اتھا کس طرح، خان اوقاف نا۔ اوقاف نے انڈر ہی ہے؟ جی۔ تساں ملازم ہو؟ جی۔ اچھا، اچھا۔ جلنے آں جی اندر، ماشاءاللہ دربار اندروں دسنے تساں قبر مبارک ہے۔ تے اندروں جلی چیک کرانے آں۔ ماشاءاللہ۔ السلام علیکم یا اہل المزار۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ ماشاءاللہ جی، قبر مبارک ہی ولیاں نی۔ ماشاءاللہ جی، دعا شعا منگی دربار پر۔ میں چلو اندروں، تساں اندروں نے مناظر دسی نے دربار نے۔ چاچا، کہاں جلنا سا اساں وی اتھوں؟ یہ؟ ہاں ہاں۔ زندہ یاد رکھیا ہے۔ یہ؟ صحیح ہے۔ یا جانے حسین دا نانا، بینا باپ نہ ملدیاں راہواں نے، بینا باپ نہ ملدیاں راہواں نے، ہوندے ویر ویراں دیاں باہواں نے، ہوندے ویر۔ ماشاءاللہ جی، تکی جناب، اے ویسے پانی اچھنا نا پیپے چ، قدرتی، اے؟ اے پچھے نال ہی پانی ہے۔ اچھا۔ اے دربار شریف دے پچھے۔ اس پانی چ جنہاں لوکاں نے گلے چ ہونی نا غدود جی۔ جی۔ اے اتھا بانے لون تے او ختم ہو جانا، نمک بانے کھچی۔ اتھا پانیاں وچ بانے ہو؟ جی۔ نمکین پانی آ؟ جی، او مڑی ختم ہو جانا۔ ماشاءاللہ۔ تساں اتھے نے ہو، نامنا نے؟ جی، جی۔ اچھا۔ اے بھائی ہور؟ اے وی نامنا نے۔ تساں نے اتھے نا دولت خانہ آ؟ جی۔ جی؟ کیا کرنے ہو تساں؟ بس کچھ نہیں۔ اتھے ولیاں در پر ڈیوٹی دینے ہو تساں وی؟ بس اچھی نہ کوئی حاضری دئی نا۔ اچھا۔ بس حافظ صاحب سنگی دوستی نے گپ شپ لانے تے۔ اچھا، گپ شپ مارنے تے اچھنے۔ اے نالا تے صحیح چڑھنا ہوسی نا، بارش جیڑا صحیح تیز ہونی ہوسی۔ جی، جی۔ اے؟ کافی خوبصورتی ہے اس ایریے۔ ہاں۔ جیڑا بارش ہونی اور زیادہ خوبصورتی ہوگی۔ اے ادھر لنگر خانہ آ؟ جی۔ تے عرس کدوں ہونا اتھے؟ عرس ہونا 25 مارچ کو۔ 25 مارچ؟ جی۔ اے ہن رمضان نے آئی جانے نا روزے۔ ہاں ہاں۔ تے اس حوالے نال پھر کوئی ہفتہ، 10 دن اگے پچھے۔ اگے پچھے ہوئی جانا۔ کرنے ویسے 25 مارچ کو۔ تے کتنے دہاڑے رہنا اتھا عرس؟ 2 دن۔ 2 دن؟ 24، 25 مارچ۔ 24 تے 25 مارچ۔ اچھنے کتنی مخلوقات ہونی اتھے؟ کافی ہونی تعداد۔ پروگرام ہی ہونے؟ جی، جی۔ اے نال ہی مدرسہ نا۔ اے جناب نا، گلال شریف والے نا؟ اے اپنا ہی آ، اچھا نہیں بندے جڑے سر رشید صاحب۔ اچھا یار۔ تے پھر آخری نشست وچ بڑے مقرر اچھنے، کوئی لاہور تو بلانے، اچھا۔ یا پاکستان کی کسے جگہ تو بھی آئی سکنے۔ پھر وہ، اچھا، بیان کرنے دعا ہوئی، 11:30۔ 11:30 بجے دعا ہونی؟ جی۔ آخری دعا؟ جی۔ 25 مارچ کی 11:30 بجے۔ ماشاءاللہ۔ اے ادھر لنگر خانہ ہے تساں نا۔ اتھے سارا کچھ پکانے ہو؟ جی۔ اے ہے۔ اتھے آپ مقامی بندے کم کرنے یا کوئی ٹینٹ شینٹ؟ سارے مقامی لوگ۔ مقامی ہونے؟ جی۔ کھانے؟ کھانا تیار کرنے۔ اچھا۔ لنگر بھی جڑا وہ عوام الناس ہی دینا۔ اچھا۔ اتھے گرائیں نے لوگ، بڑے لوگ۔ ماشاءاللہ۔ بوڑی نے درخت ماشاءاللہ تک کو۔ اے بوڑی ہے یا کدے رمبل؟ بوڑی نا۔ تو وہ پار کس نے اے بوٹے؟ کھجورا نا درخت ہے۔ جی، جی۔ ماشاءاللہ۔ اتھے آپوں ہوئی گئے یا کسا لائے؟ آپوں، قدرتی۔ قدرتی۔ کھجوراں شجوراں لگنیاں کونی انہاں نال؟ لگنیاں موسم وچ۔ لگنیاں ہونیاں؟ ہاں جی، فائنلی دربار تو ہوئی تے واپس جلنے آں جی گھر آلی سائیڈ۔ ماشاءاللہ۔ چڑھائیاں ڈھلنے پے آں، چیک کری سکنے ہو پار تساں۔ دربار۔ جلنے آں واپس جی گھر انشاءاللہ۔ اے تکی نو بندے کپنے پے کاشا۔ ٹھوکر لگدی ماں دی یاد ستاوے، جدوں سر تے ماواں ہوندیاں نے، جدوں سر تے ماواں ہوندیاں نے، بے مثل وفاواں ہوندیاں نے۔ چیک کری سکنے ہو۔ ماواں ٹھنڈیاں چھاواں تھوڑا جنگل ہے یہ ادھر بھی۔ پر روڈ ادھر بڑی خراب ہے۔ روڈا نے حالات بڑے ماڑے ادھر۔ گڈی او کھلائی سی اپر۔ ہن جلے گڈی بندا ہے، پھر سفر نا اپنا آغاز کرنے۔